سلام سلام فتواتن كبرانن أمل العالم تركو نيشانا لي بيتسا ببزلهم هو سلامكم بزح ترفي بلالي انكو عدما ناو شانالي بسلام مزاخو نلوم معنتي حزالكم زمزاخو فيديو خاني كم تلمد على تاوي شرفي بنا إثيوبيا بلاك ماركت ويكعب حوالا كم أول بنا إثيوبيا نجري بانكي إلوون بكفتنيا مدن زي شرفانا يقل بانكتات إن مانيان نزول نلوم معنتي قم بتشوعات ويكعا مي 15 زرزر هاجرات كمني أمريكا دولار، يورو، سويس فرانك، كندا دولار، أستراليا دولار، تشاينا يوهان، باوند سترلينج، كويت دينار، يونايتد عرب إمارات درهم، سعودي عرب ريال، عمان ريال، جوردان، بحرين، تركي، جبسي، يمن وزت زبالو كرينا سنايت أنحيت نشانالي حدش تسخونكم سبسكرايب نبرز خونكم لايك شير نغوركم نهاتا برتاتعني بتحتنا يلاو دق عبيت وي معري بمجمريا انريو ناي أمريكا دولار يكون حدا ناي أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 124 قرشن 07 سنتيمين كشرف كله 100 دولار 10.400 شوعتن يمزقلو دولار بناي زهاي بانكي 131 قرشن 88 سنتيمين كشرف كله 100 دولار 10.180 قرشن يمزقلو الدولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 158 قرشن 4 سنتيمين كشرف كله 100 دولار 15,840 يمزقلو مالتيو قصيلنا نريو يورو بنا إثيوبيا نقد بانكي 129 قرشن 04 سنتيمين كشرف كله 100 يورو 13,940 يمزقلو يورو بناي جلوبال بانكي 149 قرشن 69 سنتيمين كشرف كله 100 يورو 14,969 قرشن يمزقلو يورو بزقلي معداقا ويكعا بحوالا 277 قرشن 10 سنتيمين كشرف كله 100 يورو 17,720 يمزقلو مالتيو بمقصال نريو ناي سويسرلاند فرانك حدا ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 236 قرشن 05 سنتيمين كشرف كله 100 ناي سويس فرانك 13,650 يمزقلو مالتيو سويس فرانك بناي وقاقن بانكي 261 قرشن 24 سنتيمين كشرف كله 100 ناي سويس فرانك 16,124 قرشن يمزقلو مالتيو ناي سويسرلاند فرانك بناي إثيوبيا بلاك ماركت ويكعب حوالا 288 قرشن 77 سنتيمين كشرف كله 100 ناي سويس فرانك 10,877 قرشن يمزقلو مالتيو قصيلنا نريو ناي كندا دولار حدا ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 86 قرشن 04 سنتيمين كشرف كله 100 ناي كندا دولار 8640 يمزقلو مالتيو كندا دولار بناي وقاقن بانكي 95 قرشن 55 سنتيمين كشرف كله 100 ناي كندا دولار 9555 قرشن يمزقلو مالتيو كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت 113 قرشن 58 سنتيمين كشرف كله 100 ناي كندا دولار 11,358 قرشن يمزقلو مالتيو بمقصال نريو ناي أستراليا دولار حدا ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 78 قرشن 13 سنتيمين كشرف كله 100 ناي أستراليا دولار 7,813 قرشن يمزقلو أستراليا دولار بناي وقاقن بانكي 85 قرشن 86 سنتيمين كشرف كله 100 ناي أستراليا دولار 8,586 قرشن يمزقلو مالتيو أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعب حوالا 102 قرشن 9 سنتيمين كشرف كله 100 ناي أستراليا دولار 10,309 يمزقلو مالتيو قصيلنا نريو ناي تشاينا يوهان حدا ناي تشاينا يوهان بناي إثيوبيا نقد بانكي 16 قرشن 67 سنتيمين كشرف كله 100 ناي تشاينا يوهان 667 قرشن يمزقلو مالتيو تشاينا يوهان بناي
ወጋገን ባንኪ 18 قرشን 60 ሳንቲምን ክሸርፍ ከሎ 100 ናይ ቻይና ዩዋን 1860 ይኸውን ኣሎ ቻይና ዩዋን ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 21 قرشን 92 ሳንቲምን ክሸርፍ ከሎ 100 ናይ ቻይና ዩዋን 2192 قرشን ይመጸሎ ማለት እዩ ብምቕጻል ንሪኦ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ሓደ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግድ ባንኪ 152 قرشን 78 ሳንቲምን ክሸርፍ ከሎ 100 ፓውንድ 15278 قرشን ይመጸሎ ማለት እዩ ፓውንድ ብናይ እናት ባንኪ 175 قرشን 45 ሳንቲምን ክሸርፍ ከሎ 100 ፓውንድ 17545 قرشን ይመጸሎ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በጸሊም ዕዳጋ 210 قرشን 60 ሳንቲምን ክሸርፍ ከሎ 100 ፓውንድ 20 قرشን ይመጸሎ ማለት እዩ ክብራት ኣሕዋተይ እስካብ ሕዚ ክንሪኦ ፀንሐና ናይ ኣውሮፓ ሃገራት ይመስል ነይሩ ቀፂልና ንሪኦ ናይ ዓረብ ሃገራት ይክኸውን ናይ ኣውሮፓ ሃገራት ሎማዓንቲ ብዝተወሰነ መልክዑ ቅናሽ ኣርኢና እንሆ ዝኽልተ መዓልቲ ብጣዕሚ ወሲኽ ነይሩ ሕዚ ከዓ ብሓደ ግዜ ቅናሽ ኣርኢና እንሆ ማለት እዩ ካብ ናይ ዓረብ ሃገር ኣቀዲምና እንሪኦ ናይ ኩዌት ዲናር ይክኸውን ቅድምና ናይ ኩዌት ዲናር مسكارنا لايك مقباركم الرقاقزو شيرون قبرو كالت حواتنا شرفي نزي فلدا نغفلت أسلا زردان شير قبارو مالتي بوشت مسمار ناو سوشال ميديا شير بور ليدا قعبيت واي بمجمرة أنريو ناي كويت دينار يكخون حاد ناي كويت دينار بناي إثيوبيا بلاك ماركت في كعبة حوالا 515 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 515 يمزقلو مالتيو قصيلنا نريو ناي يونايتد عرب امريت في كعا ناي دبي درهم حد ناي دبي درهم بنا اثيوبيا بلاك ماركت في كعا بحوالا 43 قرشن 08 سنتيمن كشرف كلو شح ناي دبي درهم 43 شحن 8 قرشن يمصلو ناي دبي درهم بناي جلوبال بانكي 36 قرشن 51 سنتيمن كشرف كلو شح ناي دبي درهم 36 شحن 51 قرشن يمصلو ناي دبي درهم بنا اثيوبيا نقد بانكي 33 قرشن 65 سنتيمن كشرف كلو شحنا دبي درهم 33 شحن 65 قرشن يمصلو مالتيوم قصيلنا نريو ناي سعودي عرب ريال حدا ناي سعودي عرب ريال بناي إثيوبيا نقد بانكي 33 قرشن 00 سنتيمن كشرف كلو شحنا سعودي عرب ريال 33 شح بتاع يمصلو ناي سعودي عرب ريال بناي أمهارا بانكي 35 قرشن 45 سنتيمن كشرف كلو شحنا سعودي عرب ريال 35 شحن 45 قرشن يمصلو مالتيو ناي سعودي عرب ريال بناي إثيوبيا بلاك ماركت في كعب حوالا 42 قرشن 10 سنتيمن كشرف كلو شح ناي سعودي عرب ريال 42 شحن 10 قرشن يمزلو مالتيو بمغزال انريو ناي اومان ريال حدا ناي اومان ريال بناي إثيوبيا نقد بانكي يقرتا اومان ريال بناي إثيوبيا بلاك ماركت في كعب حوالا 411 قرشن 3 سنتيمن كشرف كلو 100 ناي اومان ريال 41 شحن 130 يمزقلو مالتيو قصيلنا نريو ناي جوردان دينار حدا ناي جوردان دينار بنا إثيوبيا بلاك ماركت يكعا بحوالا 223 قرشن 25 سنتيمن كشرف كلو 100 ناي جوردان دينار 22 شحن 325 قرشن يمزقلو مالتيو بمقصال نريو ناي بحرين دينار حدا ناي بحرين دينار بنا إثيوبيا بلاك ماركت ويكعب حوالا 419 قرشن نتبي 68 سنتيمن كشرف كلو 100 ناي بحرين دينار 41 شحن 968 قرشن يمزقلو مالتيو قصيلنا نريو ناي تركي ليري حدا ناي تركي ليري بنا إثيوبيا بلاك ماركت 4 قرشن نتبي 06 سنتيمن كشرف كلو 100 ناي تركي ليري 406 يخونلو مالتيو قصيلنا نريو ناي جبزي إيجيبتشن باوند حدا ناي جبزي إيجيبتشن باوند بنا إثيوبيا بلاك ماركت ويكعب حوالا 3 قرشن 08 سنتيمن كشرف كلو 100 ناي جبز باوند 308 يمصلو مالتيو قصيلنا نريو ناي يمن ريال حدا ناي يمن ريال بنا إثيوبيا بلاك ماركت
0.63 سنتيم كشرف كله 100 ريال 63 قرش ብቻ ይመጸሎ ሎማዓንቲ ጉንበት 7 ወይ ከዓ 115 بهمزي كشرف وعلو كرات حواتي نسخم كندي حاولكم نزل لما حساب رأيتكم كومنت تصحفوا نسخاتكم حابريتا توحاوس كعبير في الزقام نستخدات لكم نيك حاول بنا مسكم كي دك عبيت واي لايك شير سبسكرايب مباري ترسعوا دعم يزفتوكم زخبركم سسنايو باي باي.